كم معرف حمشت كن العالم تلنا ناي خبر بعالوانا مدهاني عالم كريستوس انكاو خالق بوتا ناب يروساليم عبد يبلو جزء عب يروساليم ناي صبر إسرائيلاويان أبوتاتنا تسفى من تخي قرصو بب سمونو بب سنوات مات بب قدام حادث سبب لفبوس الله نايمنة مجلس الخونات محمسي أباقع متمغي حمومان الخونات بوتا نبات أفتا بوتاتي آدما نسالا ساني شمونتن عمتات أبعارات دكيسو زنبر حموم نبرمو حزيت تاريخنا نصوص للي خونة قبل حالف تي تحتواي سنواتون تماهرنا يوس للخونة نمدي ساسية للعلل اللخو نعو سلاسان شمونتن عمتات أبعارات أبحمام زنبر سب مصفوسة أب محبر سب أيود بحلفي أفتم لك أونتن كهناتن عبي سنو موجد تفترة يبلنا ونجلاو يوحنس شو زنبر نجر كنجرنا انتلو أيود هوكاتن عقرقرن فترة سلامنتاي نسالا سان شمونتن عمتات أب حمام أب سقاي أب كنكي أما كراز نبرسب خفوس انتلو لتفوس له علت بعال ناي بعال علت قداميت ناي أيهود السنبت سلز نبرة أفتا قداميت السنبت سلز نبرة أبعال علت سرح يسرح له إلو عبيتي مهران أيهودن كهنات أيهودن عبي عقرقرن سنو موقت فترة قدوسان مؤمن نحنا التحساسبانا كما يقول سب خفوس انتلو خاون تلو أب سلمات زنبرة ناب برهان أموت زنبرة ناب هيوت عبد خنة سجايخون عبد خنة منفس زنبرة نافتي እግዚአብሔር ልደልዮ መንፈሳዊ ህይወት በክርስቶስ ዝርከብ ህይወትን ሀብትን ክምለስ እንተሎ ሓጎስ ዶ ወይስ ቅንኢ እንታይ ይስማዓና ይኾን ልብል ንኣእምሮና ንህይወትና ክንፍትሾ ይግባአና ብሓቂ ናይ ክርስቶስ ኢየሱስ መንፈስ ኣብ ልዕልና ዘሎ እንተኾይኑ ካብ ሓጎስ ወፃኢ ሓዘንን ቅንዓትን ክስማዓና ይኽእልን እዩ ኣብ ልዕልና ናይ ክርስቶስ ጎይታና መንፈስ ለየሎ እንተኾይኑ ግን ጭንቂ እዩ ስነ ሞገት እዩ ፀለመ እዩ ፀርፊ እዩ ልስማዓና እሞ ንባዕልትና ህይወትና ናፈተሽናዮ ንኽእል ድሕሪ ዙይ እዚ ኢሎም ዕግርግር ምስ ፈጠሩ ብሕልፊ ኣብ ምዕራፍ 5 ቁፅሪ 24 ክንርኢ እንተለና ንኣይሁድ ዕግርግርን ስነ ሞገትን ጎይታና ኣምላኽና ንመድሓኒና ንኢየሱስ ክርስቶስ መልሲ ይጅምር ክምልስ እንተሎ እንታይ ኢልዎ ኣማን ኣማን እብለክሙ ማሕበረሰብ ኣይሁድ ሊቃውንቲ ኣይሁድ ጸሓፍቲ ኣይሁድ ሊቃነ ካህናት ኣይሁድ حقي ابلكم اللهم زي سمع قالي ويأمن بزفنوني قالي لسمع بزل آخر ندما لأمن سم نايزل عالم هيوت كركبي قالي لسمعن بزل آخر بوبوي لأمنن انتاي كركبي جبله انتاي نايزل عالم هيوت كلهم تزاروا يتفرحوا طعمي قرامي قالي حياو قالي ناي بسرات قالي يقدسان مؤمن اشن كواندو تهيوتس اتقالو باخ دسخ بلك حياو قالو خسمعون تلخا سمنتخا بحاقوس لملي باهلب
ካብ ጸልማት ናብ ብርሃን ካብ ሞት ናብ ህይወት ልመርህ ሕያው ቃል ቃለይ ልሰምዕን ብዝለኣኸኒ ዝኣምንን እንታይ ክብል እዩ ልበኹም ምእመናን? እንታይ በለ ወልደ እግዚአብሔር ክርስቶስ እንታይ ክብል እዩ? ናይ ዘለዓለም ህይወት ክረክብ። እዚ ግልጽ ዝኾነ አስተምህሮ መድኃኔ ዓለም ክርስቶስ ብስጋ ወለዱን አዝማዱን ንዝኾኑ ማሕበረሰብ አይሁድ ሊቃውንቲ አይሁድ ብስነ ሐሳብ ብምሁራዊ አገላለጻ ብስነ መለኮታዊ አገላለጻ አስተምህሮ መለኮታዊ ኃይሉን ቅጽዓቱን ከይተጠቀመ ግልጽ ብዝኾነ አስተምህሮ ንማሕበረሰብ አይሁድ ንሊቃውንቲ አይሁድ ንግዚኡ ንመላእ ማሕበረሰብ ዓለም ድማ ንቅድሚት ንዘለዓለሙ ክገልጽ እንተሎ ቃለይ ልሰምዕን ብዝለኣኸኒ ለኣምንን ናይ ዘለዓለም ህይወት ክረክብ እሞ ቃሉ ብዝግባእ نسمع دون هدو نسمع دلنا قال أملاك بالزاربين ببؤون بتككل زيابهر بالفلطة لبن كلاليتن بزمرمر بإيسوس كريستوس بقالون ببؤون نأمن دون هدو زوي نحنا كنملسو لقبأنا كنرغاغصو لقبأنا حبيت إياكي نأيهود طرح لقربت إياكي كون كلاتنا عبهيوت الزمننا مسنا እግዚአብሔር ቃልን مسنا ኢየሱስ ክርስቶስ ቃልን مسبؤون للنا رخبي عبهيوت الزمننا نحنت سيكوند سقا كنرسع عليه جبأنا كنزنقع عليه جبأنا حبي ملكوتاوي قال مسنا جراد حنتنا مسهل لونا لتتححز قالي هو كابزي اللي جمر لنا نعسر تخلتي قويتا إيسوس نسخم ونخت خدو تداري ديخو بلم انكافت شعور جزا جميرو كاو قدم جميرو عب زمن نبيات عب زمن كريستوس عب زمن حواريات عب زمن ابو حواريات ليك اونتن قدوسان ممهرانن زحز زمن يعزون سبات لخدلو منقدي بزحي سبات نقعزلو منقدي بزحي سبات نبزحات من قدتات ناخدو مسرعاية كريستوس نقدسان حواريات نسخمو ونخمت كله مبصحيو ليفلطو مزازميو ليفلطو كله بب من قدو بب عنفتو يخيد خمل الله نسخمو ونخمت كله محبرة سوق تخادو تداري يديخو أيو قدسان مؤمنا من قد عالم بزحي قريئو نقرأك زيابيهر بمزقة زيابيهر الشنقاندو سبات قيرو فتئرنا بأرأيون بأمثالون فتئرنا لبا ما تتمرامرتي قيرو فتئرنا الشنقاندو قدسات مصاحفت تصحيفه እግዚአብሔር ለፈለጠንጁ መልክዕ ብዙሕ ነገር ግና ነቲ ነገር እግዚአብሔር ክትፈልጥ መንገዱ ብዙሕ ዝኾነ ለእግዚአብሔርና ገደፉ ፍልስፍና ይብሉኻ ድንቁርና ይብሉኻ
ክህደትን ምንፍቅናን ተኸትሎም ዝኸዱ ኣካላት ኣለው። ገሊኦም ድማ ካብ እግዚኣብሔር ቃል ብምውፃእ ንባዕልቶም ክንዲ እግዚኣብሔር ቆፂሮም ጊዜያዊ መማሓደርትን ገዛእትን ከይኮነስ ናይ ዘለዓለም ድሕሪ ሞት እውን ምስሊ ተመሲልሎም ቅርፂ ተቐሪፅሎም ኣብ መላእ ዓለም ከም ኣምላኽ ናይ ባዕሎም ኣስተምህሮን ዶክትሪንን ሰሪሖም ክሓልፉ ይደልዩ መንገደኛታት ኣለው። ገሊኦም ድማ ኣብ ውሽጢ ስጋዊ ምቾትን እንስሳዊ ህይወትን ማለት ዝሙትን ብምንባር ሓጎስ ብርሃን ዝርከብና መሰሎም እዙይ መንገዲ ገይሮም ይጓዓዙ ኣለው። ገሊኦም ድማ ለይተረድኦም ነገር ንእግዚኣብሔር ክንድበሃል እግዚአብሔር መንፈስ ቅዱስ ሕዚ ዝርድኦ ነገር ተረዲእኒ ኣሎ። ካብዚ ብላዕሊ ድማ ንስኻ ግለፀለይ ጊዜው እውን ክህበካ እየ ኣብ እግርኻ ክወድቕ እየ ክምህለል እየ ንዓኻ እንታይ ይሰኣነካ ክትገልፀለይ ኢኻ ኢልካ ክንዲ ምምህላል ንዕኦም ስለ ዘይተረድኦም ንነገረ እግዚአብሔር ዘይርዳእን ግልጽ ለይኾነን ብምግባር ናይ ባዕሎም ኣስተምህሮ ብምምስራት ቃል እግዚአብሔር ብምጥማም ነገረ ነቢያትን ነገረ ክርስቶስን ሐዋርያትን ሊቃውንትን ካልእ ስነ ትርጉም ብምሓዝ መንገዲ ሞት ይጓዓዙ ኣለው። እሞ 12 እውን ከምኦም ክትኸዱ ትደልዩ ዲኹም በለ ክርስቶስ። ሙሕዚ እቲ ናትና ጉዕዞ ኣብ ምንታይ ኢሉ ኣሎ? እንታይ ዓይነት ጉዕዞ ኢሉ ኣለና? ሕዚ ናይ ዓለም መንገዲ ናይ ዓለም ጉዕዞ ሰላም ለይብሉ ዕረፍቲ ለይብሉ ነንባዕልትኻ ለቀታትን ለወዳድእ እግዚአብሔር ለይርከበሉ ጉዕዞ ዓለም ትኸይደላ ከምኦም ክንኸድ ንደሊ ኢና ኣይ ሕርያና ኣብዚ እዩ እመኒ እወ ወእመኒ አልዎ አልዎ እግዚአብሔር መንፈስ ቅዱስ እዙይ ኣብ ቅዱስ ወንጌል ክፅሓፍ ካብ ገበሮ ኣቦታትና ካብ መሃርዎ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ካብ ዝመሃሮ ሁላትና እንጥየቀሉ ስነ መለኮታዊ ቃል ስለዝኾነ እወ ወይም ኣይኮነን ልብል ኣብ ቅድሚ እግዚአብሔር ክንምልሶ ይግባአና ቅዱሳን هو لእግዚአብሔር አምላክና ንክርስቶስ ጎይታና በከንቱ ክነድኽሞ የብልና ቅዱሳን ምእመን በብግዚኡ ናብዚያ ትኸዱ በዚያ ትውፁ በዚያ ትወፈሩ እና በለት ቤተ ክርስቲያን ክትጭነቅ የብላ ስለዚህ እቲ መንገድ ዓለምን መንገድ እግዚአብሔርን ፈላሊና ብምንጻር ጉዕዘና ክነነጽር መንገድና ክንፈልግ ይግባአና ቅዱሳን ምእመና ዓርከይ ተኸደላ ዓርከይ ይኸደሎ መሓዛይ ተኸደላ መሓዛይ ይኸይደሎ ብልብል بجزياوي متلالين بجزياوي قعزون تتحاليلنا كاب كريستوس هيوتنا خين فلا حريانا خنا فلت إيدك بعد هاي قويتانا كريستوس حواريات حريون كنصر كم جمرتو حريون حريا عالم ديو من قد عالم ديو ويس من قد كريستوس حريا ما فلتني بعد حريانا انت عيوني من قد من حريانا انت حريانا من نسمعكم دلو حريانا انت
መልስልይ ሕርያኹም እንታይ እዩ ቅዱሳን ምእመና ይምሳኹም እየ ልዝራረብ ዘለኹ ቃል ኣምላኽና ግልፂ ከም ዝኾነ ብግልፂ ኢና ክንመሃር ንግባእ